شالوم شالوم هاليلويا يسوع قويتاي هاليلويا اسكن نصلي سلت زمصقال قويتانا مسكنك كالونا سلا كل ነገር ክብር ይሁን አኻ ስለዚህ ጸናሐና ጊዜ ተመስገን እግዚአብሔር በጸሎት ባሪክ ካን አኻ በቲ መዝሙር እግዚአብሔር አምላክ በጽሕ ካን አኻ ተንኪፍ ካን አኻ ውልድና ኳ ኸይተረፉ ተተንኪም አለው ሞነ መስክነክ ካሉና በጎይታ በኢየሱስ ክርስቶስም እግዚአብሔር አምላክ ነህና ጸለውትን በር ተጸለውትም እንት ኸይን ኸውን አብለ ሁሉ አሰራራህ አጋንንት ኸንረግጽ ስልጣን ሂብካልና አኻ በጎይታ በኢየሱስ ክርስቶስም በዚህ ስልጣን እዚ እግዚአብሔር አምላክ እንመላለሳለና ሕጁን በጎይታ በኢየሱስ ክርስቶስም ጊዜና ሰዓትና مشتنا كله نسخة تركبه እግዚአብሔር አምላክ ምርዳና ምን ተሰፍሕ አእምሮና ክፈቶ ልብና እግዚአብሔር አምላክ ክፈት ብላለሁም እግዚአብሔር አምላክ ሰሚዕና እግዚአብሔር ንእምነት ዝጠቅም ቃል ሒዝና ምን ተንወጽኽ ትረዳና ይጸልልኹ በጎይታ በኢየሱስ ክርስቶስም አሜን ኢየሱስ ጎይታይ ሃሌሉያ ቴንክ ዩ ጂሰስ ከም ተሰማዕኹም ወይ ትምስክርነት ዝሓልፈ ሰሙን ኣዝዩ ጽቡቕ ጊዜ ነርና አምላክ ተመስገነ ይሁን after زحلف السومن زرعنا بو قبلنا إنا نفتي تصولت حليفنا أملاخي مسجن جبرها ورات معرف كلتا كم زد بالصحف الله وتربع عنك تندحر ذكركمو بتمرتها ورات بحبرة بمقراس جيران بتصولت تاني نبرو ما بقى ستقصنا زي تزحلف السومن بزعوا درار قويتها نزارب كلنا بلينا لمنتهينا لنا نخبروا قويتها تزي بلعنا نخبر قويتها أمين سلازي مبلعنا أنا من أنتو قويتها إنا نبلع كان قلقل إنا نبلع أمين كنسفح زي كونس دي كونا نمنتايو هو قويتها من أنت خلنا بهيوت من أنت خلنا نبر داويت حالك زي خم إلو بهيوت كنبري إلو سي سلام منتايو نبر جبري أملاك أنت خبري له كزنتو أتبن بيوت كنبري مو هن الطريق زللي قالي كونن جبر أملاخ من أنت خزنتو أمين كبلين سلام انتاي جبر أملاخ من أنت خزنتو كستي جبر أملاخ من أنت خزنتو سلازي ويتاي لنا بتي معالتا وخن جبرو نخل بتي معالتا وخن جبرو نخل بو جيرو أردينا بقى كجمر كله سنتين ليه خبز بلع تبلع تبغى هاي تجميرو تمنجست أملاخ حكين ده سلسل مستيرالو مبلعنا أنا مستين أنا أنت هالو حبي مستيرالو ويتا يسوع كريستوس كم إلو زي ما أنت خاتكم زقرس جايو بالعوة إلو نسات سواء دمال عليوس إذا ما أنت خاتكم زفسس دمي نحدش كيدانيو ستيو إلو هاليلويا ما أعرف شو دش شو يوحنس بنجيل يوحنس تايلو كابزي كاب دمين كاب سجاين زي بلا أفتح منجستين تاي بقولوا نيلو قداه يبقولوا نيلو سجاين دمين بلعو ستايلو هاليلويا بوها بزح حتى نتاي كوينهم لنا تعنكفهم كسا حجي يسبد أنكف كمي غيرنا سجاي يسوس كم بلا كتبلا خلاص السو سجاي يكونن نبلها تمسخ نسو دم يسوس أيكونن نبلو كسا حجي شو راح يكون كسا لومي نمحبرات فح زبلن زي مرة تولن مبلع سجى يسوع كريستوس دمو مستعيني نعنا تجاهد لنا أملاك تمسكني هون أمين نعنا تجاهد لنا مبلع مستعينسي نأملاك لنا أنا نبلع نستن شو بالإنكم دين زياتهم تجاور أميل تتحيزهم كتابوا يوم بشم يسوع كريستوس من تخيل نتفق نبتي زبالنا ندهب هاليلويا سلازي تعتقص نحراستو علكم لا تعتقص نحراستو علكم لا تام حبر أب كميز بلا هنسا كتهنس كم زلوا عايز نقرنا هنسا نايتا محبر structure نايتا محبر blueprint نايتا محبري نايتا محبر أملاك نايتا هياو دقونت نايتا تنكاسا كتسرح تقول محبر blueprint blueprint مالسي جزاك تسرح كلا قدمت هذا تقوله سألي خامش دسألو سألهم سنزي سرح اللي يمدولها سو blueprint بحال سلسلة نايتا محبر blueprint غا أما عرف كل تجبرها وراء تتصحيف لهم كم زي بلنا بتمرتي هوارات بحبرت بمقراس جيران بسألوتن أنيهم نبرو أبي أفتح محبر وتصير ترى وحجي أب كله نفس غافرات كونه
بزح أمرات أنت أمرت ما بهوارات تجبره أتوم زأمون كلاتهم كبحنسا نبرو زلهم كلهم برك نبره مريتهم تريتهم شت إنه كلهم كم زليهم يمقلهم نبرو أبت باب بحرات أبيت مقدس كيك قارة تانيهم يكبوا نبرو أبايت إنجرا ناقرسوا بحجوسهم بجروه لبن نعمله إننا مسكونين بحنسا كوينهم يبلعوا نبرو أب كل حزب عدل نبرهم إجزاء بهر دما زيد إحنا أتصبح نتا محبر يوسخ نبرة سلزي التستراكشر تعيس لزخانة نتا محبر أنت يتقبر أتصبح إن وسخت تخيل نبرة ولنا أملاك تمسينهم أتصبح أنت ينقبرت إن وسخت يعتقد البرينسيبل نعرف بتخك كلام تخيل تمرت حوارات نعرف مهاركونك بمقراس إنجرا بحبرة تقبرون نحركونك تسال سيد أنت صلوت إزين نحر الله أفت محبر إزاي أبير قد الله شو بزعباتها محبر إزين يتقبر إزين نقبر بتشان غيره أيه نغيره تباورده تباديبه ما أتوقع غير الله قالن سيكون أنت قم نجر أتقوم نجر نت برينسيبل نحر بتخكل أتحس كايو ترى نتي أكيدا تعير كاتخيدا الله هونك بدحري إزاي أبير سرح يزغون أملاخ يمسكن سلزي أنت يبلا لهم إزاي أبير بزعباتها محبر جدلون تقدميت محبر نحر بس تخيل نيرا مها successful نحر كوينا نحنا ناتا إنها نكتل لنا بعوض كن كيد نحر كوينو تقدميت محبر زخدته اتدلدتي من قدتي كسحجي الله نخدلو دما علنا أملاك تمسكنيهم سلزي تمرتها ورات نمهارو لنا تمرتي كل شيء على أملاك المهار لنا درار قويتا بزح حلفت صبوق ير أردي أكمي بزع درار قويتا لو ما أنت دما تسلسيت بزعبات صولت كزاربي ملاخ تمسكنيهم أمين صولت وصيتون مالتي يسوع قويتاي أماتيوس معرف 10 شعته أماتيوس معرف 10 شعت 5 دبلالو وتر 10 سلسته شو يدو أمبرو خصلي لهم قلعونا وأمتو بل توم دك مزامرتها جنحوهم يسوع جنا من قصة سماء نخمزياتهم زبول إيامه حدقوا قلعونا بين ممتع يدخل كلهم بلا يدو أمبر اللون كايو أملاك تمسكن يوم حلفة خنصلي وزغننا صلوت تقدم يا رئيسنا زنير بزح حرستينا تسلينا أملاك تمسكن يوم تقدم يا رئيسنا زنير أنت يدبل شو يدو أمبرو كتسلي لهم أملاك تمسكن يوم أما صحف قدوس أتي زبالة الله يزنبرة قدام يزتكس قويتنا يسوع كريستوس كي دخمة بتصلوت سنيعو كسع مودعتا مسكال لسكال يتسألني نيرو أملاك تمسكن يوم بقى لمدي نيرو نايت صلوت لمدي نايت صلوت هيوت نيرو أملاك تمسكن يوم أبزام درزي أخملالس كلوسي انتي نيرو بلال أخو جي إبراهيم معرف حموشة زجر مالو إبراهيم حموش معرف حموشة كم بقولكم بزعبنا يسوع كريستوس صلوته وتتعرف له إبراهيم معرف حموشة نقرأ كه كاب من تجمير له مثيل كاب شو دش تجمير له بزعبا يسوع أبز الدزارب تايلو أبكال سفراد ما نسخة كم معرق ملك صديق نزل عالم كان إخا كم زبل نسو بزمن سجوا خلّو من يحجزي قويتا بمتى كله بلالو هو بزمن سجوا كله برتع عوات نبعات نبتخب موت كده حنو زكالو صلوتن مهلالان مس أقربه زكرم نقر كوي قويتا بزمن مدر خلّو بسجا خلّو سي انتهي بلالو سودا أمو ملوكوتن دي تاي صلوت هادلي وقالي كومينال حسب أوتوماتيكلي مصحف قدوس كم ينقرنانيو نسو بجزية سجوا خلّو ببرتع انتهي عوياتن مهللان مس أقربه يزبلنا بزعبا نأملخ مفرهو مستسمع ودك واخو نسوسي بتسكيو سكيات مئزاز تماهر praise God أملاح تمسكنيهم كأزاز قبورس انتايو تمن بركاخي آمين ينبركاخ سلازنا برك كأزاز قليل نيرنو تمن بركاخ فيزيكالي بالسقاع خاتم بركاخ
فيزيكالي من بركاغ يزارب زلو امين اجي باولوس كوم يلو حد غزي خمز يلو نبوزحات رغيبسي نبوزحات ربيحس نرأسي من انت دربي كي كونت بلا تقال ابا ورد يلاسي نسغاي انت يغبرو له خيلو نسغاي يغزون يسقيون الله تترغمكم يكون نسغاي انبرك خلو يدبل افت ترغم رايو ولا ابكال ترغم امحرنيا وي انجلش رايوما نسغاي انت يغبرو له انبركو الله خيلو نبت كله ابي افيسون شو نبت كله زغل املاح ببركاي انت يغبر الله انبركخ الله انتايني مالتي نسغاناس ازوز كتغبرو ازوز تأزاز زيلكا تصوا مستأزز انتاي تبلو تأزاز برايز جاد سغا خبيدي ختنبركو او خلا خلا او بخوف ابا خلا تعرض ابا خلا عنده قال يدبلك سغا دمص لو ناي سغا دمصي غوتاتيو زي تايز با سحبت الله سحبت جرافيتي لو بقى سحبك كاي دمص لو ابا خلا يدبلك شو حاجه غزي خمس خوينو وتا يسوع كريستوس بتا تزحزل ليتي مس دق مزامرتو ابت غتي سماني እንዳጸለየ ሁሉ ደብለና ካብ እምኒ ምድር ባይ ድማ ካብአቶም ረሂቦ ብለና ከምዝ ማለት ወርዊሩ ደኮንስ እምኒ ከምዝ ተብላ አበይ ነሩ እሶም አብዝ ነሮም ካብታ እምኒ ምድር ባይ ናፍቲ አኸይዱ ማለት ረቅ ኢሉ ማናቱ አብዚ ሪኡ ወይ መንፈስ ምብዕዛዛው ከም ዘሎ ሪኡስ ታጊሩ ካብ አርሕቅ ኢሉ ብለና መንፈስዩ መንፈስ አራት አለው ሕጂ መንፈስ አራት ግምስስ ይዘብለካ ካብ መንፈስ አራት ረሕቅ ናይ እምኒ ምስ እንዳው እንዲያ ብኽሽነ ገጽካ ሕልፍ ገለ ተደይልካ አባኸለ አባ ደይብ እንዶ ግርኻ እንዶ አለይ በሓቲ ታኸለይቲ ገለና ኖ ሲሪየስ ዩ እቲ ጎይታ ዝገበሮ ፕሪንሲፕልስ ንዓና ክንደግሞ ኢሉ እዩ አምላኽ ተመስገነ ይሁን ከይዱ ጸሊ መጽዩ ተመሊሱ እንተራአዩምሲ ደቂሶም አዛተሱ ባጸልዩ ይሉም አፈተና ኸይታቱ ሕጅኮ ፈተና መጻአሎ ሰይጣን መጻአሎ አቱም ሰባት ጸልዩ ጸሊ ንዘይ ጸሊ ሰብታይ ትገብሮ ጸሊ ይኻትብል ክጽሊ ያል ንዘይ ጸሊ ነጊራኩም ክጽሊ ጥራይ ዘሎ ክጽሊ ያሎ ጸሎተይ ከምዚ ከላግቦሊ ሊአን ንሰብ ምጽላይ ክንጽልልና ንኽንጽሊና አምላኽሲ ክንጸለይት ናርክን ኮንኮይና ክጽሊ ኢልካ ክትልምን አለካ ሃይላ በን ክትጽሊ ክንብላለና መጽ እንደገና ካልአሻዕ መጸብለና ተራዩምስ እንደገና ደቂሶም አንተ ሰዓት ቆይ ለሚንዎም አይተሕጉዝንን አንተ ሰዓት ምሳይኮንኩም አይትበኺን ይልዎም ቅድሚያ ግን አንተ ትንቢት ነጊርዎም አምላኽ ተመስገነ ይሁን ታይሎም ሰዓት መጻላና ናብ ገዛኹም እንታይ ትገብሩ ላይ ነው حديكم نفعفع تقولوا لا ساعات تنبيت يزعج اجي فعفع انا غيتبل انت غتقبر تتاخبر انت خمسي ايلو نيرو الي حزن يدو حزو خي كي مولو قال يا خطبار منفس مبعزاز مصدما ابعززهم بالقدقيسهم يسوع كريستوس ግን በተይ ነቀህ ነሩ አምላኽ ተመስገነ ይሁን ስለዚህ እታውያት ዝብሎ ዘሎ በግብር ፕራክቲካሊ ኢየሱስ ክርስቶስ ታገሩ ወድቋ ኸነሱ ብለናል በተሰቀየው ስቀያት መእዛዝ ተማረ አምላኽ ይመስገን ንሱ በዘበን ስጋኡ ከሎ በብርቱ አውያትን ንብዓትን ናብተኸሞት ከድሕኖ ዝከአሎ ጸሎትን ምህለላን ምስ አቅረበ ብዛዕባና አምላኽ ምፍርሁ አምላኽ ተመስገነ ይሁን እቲ ምልክትስ እንታይ ነሩ ብለናል እቲ መንብርካኽቲ እቲ ጸሎትቲ እቲ አውያትስ ንአምላኽ ምፍርሁ ምልክት ነሩ ስለዚህ መጽሐፍ ቅዱስ ቀዳማይ ጸላይ መንዩ ጎይታና ኢየሱስ ክርስቶስ በጸሎት ዝተፈልጠ በቃ መሪህ ናይ ጸሎት መንዩ እንደሐሪና አረኖ ምዕራፍ 17 ዮሐንስ እንደሐሪኹሞ ኩንዱ ክጽል ዝኽእል ሰብ ኩንዱ ሐሳብ ክመጾ ዝኽእል ሰብሲ ስጋ ሕጅሪ ይፈልጥኒ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 17 ጎይታና ኢየሱስ ክርስቶስ ዝጸለዮ ሚራክል ዝኾነ ጸሎት አለው ዝገርም ጸሎት አለው سب كترجمو زيكل بق خردو زيكل بس جالس خردو يتغلنيها عفت منفس عتي خان تري تردي خير حنت تقصخ نجركم كم تعال النسخان حل زغنا بتصم عند النت مسانا أنت حدا خونو عفت سفرات يتينا قليل نجر هيكون مبروخات زجرب نجر يزي قويتاسي نأملاخ لمينو مسانا خونو يلو أبزي خونو مسانا
ፍጹም ካይሉ ፍጹም ትብል ጽሕፍት ለዋ ምዕራፍ 17 ዮሐንስ ሆምወርክ ንኣኻትኩም ጎይታና ኢየሱስ ክርስቶስ ድጸልዩ ንዓላ ይጸልዩ ኣምላኽ ተመስገነ ይሁን ቅንዑሲ ናተይ ኢልካ ፖሰስ ክንገብሮ ከለና ብሓጎስ ክንመላለስ ኢና ኣምላኽ ተመስገነ ይሁን ኢየሱስ ጎይታይ ስለዚ እንታይ ኢለኩም ሕጂ ኣብ መጽሓፍ ቅዱስ ቀዳማይ ጸላይ መን ኣብነት ክኾነና ዝኽእል ናይ ጸሎት መን ይብል ኣለኹ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ኣምላኽ ተመስገነ ይሁን ሃሌሉያ ኢየሱስ ጎይታይ بدهريو تاكن رينا ملأختي باولوس نفس برومي يدلو أبرومي زلو تام عرف ندهريهم بزعم منفس قدوسيا بزعم منفسيا تزارب تام عرف بملئتا بزعم منفسيا أنت يقولني تملأخت ندهريلنا معرف شو مونته نايت صلوت ملأختي صلوت سي أنت أيو بمنفس دتسلس صلوت سجا تسعيرس بمنفس نتسليو صلوت أو بملو تمعرف شو مونته أو نجيرنا له ملاحظة مسكينهم كم زيلي جميرو خجمر كله كم زيلي له مبارس حجينتهم بكريستوس يسوع زلوا كونيني يبلو من إلى أتجمر حجي أم عرف شو حتى بزعبة كونيني بزعبة حتيات تزاريبو كونيني حتيات تزاريبو بقويتنا بيسوع كريستوس حتيات زبلوا كله تسعيرو بقويتنا يسوع كريستوس نزلوا طيب لنا مبارس حجينتهم بكريستوس يسوع زلوا كونيني يبلون أملاك تمسكنيهم جاء دار أنا يخن كيدينا صلوت ببزعته سب صلوت ديت اللي سلامنتاي نصلوت فتون زي كون نمنتايو كونني سلازلوي بزعبار اسخ كونني اندحر لك انتي مالتي خلنيني نحاله تفلطوسي عليك حكاين بل وي كان نحاله تفلطو زغونه عليك حكاين بل بلق حنزارب لها اجيب اندحر كيما لسلك انيو هندبت بقلم سرايك يحبا يا خباخه ويكا إلههم اني قال لي حلف دبلك انت يا زيا كونيني لو بوشتو تخغبرل قاعد بولس اي غبرن صلوت قالك خومي سب نمنتا يدي يصلي اندحريلنا كونيني لو اوشتو كونيني لو اي بقعني لي سلاز حسب اي سمعني تمال خمس سلاز غبر قد محج خمس سلاز نبرني اندابل نرؤسو سلاز خونن نرؤسو سلاز خونن بزتفالالي منقد يدبل له نرؤسو سلاز خونن كابك زي ابير اندار حقه اندار حق يزمت كم تقدم كم مجمرت امس እግዚአብሔር كزارب كلوسي نعو ጸሎት ይልና ይንጽዋኒና አዳምን ሔዋንን ዝነበርዎ ክሳዕ ማዓሲ ዝብለለኹ ክሳዕ አብርሃም ዝመጽ ጸሎት የለን ወላ ብዛዕባ መንይቲ ሻብዓይ ካብ ሄኖክ ማለቲ ወላ ሄኖክሲ أبت بتصحف يتقل نبر يكون مس أملاخ تملالس يزبل أجيب مس أملاخ من مللاسين يرمبر روح أي نبرن أملاخ قربا ينيرو أجي نتايلو باولوس بزعبا مقرامنا بجزء كزارب كلوس اتناتي حاتيات صدق أملاخ نحر زرقي كوينو يلو أجريهمو سب حاتيات ناغبره እግዚአብሔር ና ጸደቀ ይድኸይድ ማለታ ማለቲ እንዳር ሓቅ ይድኸይድ ማለቲ دار حقه مقرحه قيد خيد እግዚአብሔር ድምጹ እንዳር حق حلواቱ እንዳር حق ህልውኑ እንዳር حق خيدو مليسي دوسخ እግዚአብሔር مليسي يتصدق مليسي بقى دقدس እግዚአብሔር ናይ ሰብ ሓጢያት ምግባርሲ ዓለም ሓጢያት ምግባራ እግዚአብሔር مليسي قدوس ገብሮ ይፍለይ ይኸው ይፍንፍኖ ይነት ሓጢ እንዳር حق ይድኸይድ እንዳር حق خيدو كسع أبراهام زمت صلوت هاي نبرة من مليلاس ينيرو أبتلاو نتهم تقول أنت خجبر أبو يا خاتم مركب سرح لي بالجزائر بق تخيل ما الأخت تقبل كات مت قومي ينيرو أبراهام مسمت أجن بلنا أبراهام مت أمويلو تأمنت إنه متى كوينا تقصرت له نزلك كوينا تقصرت له حنت صلوت شو تسأليه أبراهام تسأليه صلوته ولا هابن نمجمر تعلمينو أبراهام مالتي لمنا زتسمع اللون زتملسلون እግዚአብሔር ባዝ ብሎ ሩቁ ይደሉ እግዚአብሔር ብለክ ማለሁ ትግዜትሲ ጠፊውም በቃ ዳይ እግዚአብሔር ጠፊው ሃላዋትሲ ጠፊው አብ ወላ ሓንት ዘይብሉ ስለዚ አመን ወላ ሓንት ስለዘይለዩ አሚኑ ዝብሎ እግዚአብሔር ተገሪሙ በአብራሃም አብ ወላ ሓንት ዘይብሉሲ እግዚአብሔር አብራሃም በአምላክ አመነሞ ንጽድቅ ኮይና ተቆጽረትሉ ስለዚ ናይ ጸሎት እምነት ሽዑ ተጀሚሩ እግዚአብሔር
يسمع مهان مسفلت انتي لو ابراهام ولاد هابني thank you Jesus ስለዚህ ናይ መጀመርታ ጸሎት ንስያ መጽሐፍ ቅዱስ ዘላ እምበር ሰብ ስለምንታይ እዩ ናብ እግዚአብሔር መጽዩ ክጽሊ ትብዓት ዘይብሉ እንድሕሪልና ኩነኔ ስለዘለዎ እዩ ንርእሱ ዝኹንን እንድሕር ኮይንኻ ኣይስማዕኒ እጅስ መሊሱ ኸለቃሕኒ ኣይክእልኒ ተሸጊርካ ኮለኻ በቃ ናይ ብሓቅ ጠሚኻ ሓንሳ መሰለካ እንድሕር ትመልስ ኮንካ አለቃሕና ሚልካ ትብሎ ካላይሻ ካላይሻ አለቃሕን ባምሻ ይባልኒ ኮሙ ዝብል ደፊሩ የለን ሕጂ እንታይ ብለኩም ኣለኹ እምባል ሲሉ ሕጅነቶም ብክርስቶስ ኢየሱስ ዘለው ኩነኔ የብለውምን እቲ ኣብ ክርስቶስ ኢየሱስ ዘለው ሕጊ መንፈስ ህይወት ካብ ሕጊ ኃጢአትን ሞትን ሓራውጪኒ እሞ ንሕጊ ብስጋ ስለዝደኸመ ክገብሮ ዘይኮነሉስ ኣምላኽ ንወዱ ብምስሊ ኃጢአተኛ ስጋን ከም መስዋዕቲ ኃጢአትን ሊእኹ ነቲ ኃጢአት ብስጋ ኮነኖ ስለዚህ ነቲ ኃጢአት ብለናሉ ነቲ ኃጢአት ነቲ ኩነኔ ነቲ ሰብ ድኹንንሲ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ነቲ ኩነኔ ብምንታይ ገይሩ ይኾኒንዎ ብስጉ ገይሩ ኾኒንዎ ኣብ ስጋ ኣይከኣልኒ ዝተባሃለ ከምኡ እኮ ዝብለሎ ሕጊ ኣብ ምንታይ ደኺሙ እቲ ህይወት ዝህብ ሕጊ እቲ ጻድቕ ሕግስ ኣብ ስጋ እንታይ ኮይኑ ብለናሎ ኣብ ስጋ ደኺሙ ስጋ ክገብሮ ይከኣለን ስጋ ክገብሮ ስለዘይከኣለሲ ብምስሊ ኃጢአተኛ ንውዱ እንታይ ገበሮ ብለናሎ ላኣኾ ኢየሱስ ክርስቶስ ካብ ብስጋ መጽዩ ነቲ ዝኹንን ዝነበረ ንዑ ብስጋ ነቲ ኃጢአት ነቲ ሕጊ ብስጋ እንታይ ገይርዎ ብለናሎ ኮኒንዎ ማለት ኢየሱስ ክርስቶስ ንሕጊ ክኹንኖ ከሎ ኣብቲ ዝሓለፈ ከም ዝነገርኩኹም ንሕጊ ክኹንኖ ከሎ ነቲ ሕጊ ብስጉ ይፈጽምዎ ብዘይ ምግባር ኣይኮነን ብምግባር ይኾኒንዎ ስለዚ ንሕጊ እንድሕር ጌርካዮ ኢለኩም ኣብቲ ዝሓለፈ ንሕጊ እንድሕር ጌርካዮ ሕጊ እንታይ ይፈርደካ ኣሎ ህይወት ክበካ ኣሎ ጻድቕ ኢኻ ኢሉ ክፈርደካ ኣሎ ንጎይታና ኢየሱስ ክርስቶስን ከም ኢሉ ይፈረዶ ሕግስ ከም ኢሉ ይፈረዶ ስለዚህ ንሕጊ እንታይ ገይርዎ ይብለናሉ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ንሕጊ ኾኒንዎ ብስጉ ኾኒንዎ ምክንያቱ ጽድቅን ህይወትን ክህቦ ኣይከኣለን ጎይታና ኢየሱስ ክርስቶስ ኣብ ክንዲ ጽድቅን ህይወትን ክመውት ደም ከፍስስ ገይርዎ ሕጊ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ብሕጊ እዩ ተሰቂሉ እቶም ሰብ ሕጊ እዮም ሰቂሎሞ ስለዚህ ንሕጊ ኮኒንዎ ክበሃል ከሎ ስዒርዎ ማለት እዩ ንሕጊ ስዒርዎ ከመይ ገይሩ ስዒርዎ ብምግባር ስዒርዎ ኣምላኽ ተመስገነ ይኹን ስለዚህ ኣብ ክንዲ ህይወትን ጽድቅን ኢሉ ዝፈርዶ ከምኡ ከይፈረዶ ቅንዕና ኣይፈረደን ሕጊ ቅንዕና ክፈርድ ዝግብኦ ቅንዕና ኣይፈረደን ስለዚህ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ብምግባር ነቲ ሕጊ እዩ ነቲ እንታይ ገይርዎ ብለና ነቲ ኃጢአት ብስጋ ኮነኖ ኃጢአት ዘበለ ኩሉሲ ብዘይ ምግባር ይኾኒንዎ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ኣምላኽ ተመስገነ ይኹን ኣባና ብመንፈስ እምበር ብስጋ ኣብ ዘይንመላለስ እቲ ድሌት ሕጊ ከምኡ ኮይኑ ክምላእ እዩ ስለዚህ ንሕና ኣብ ጎይታ ብምህላውና እቲ ኣብ ጎይታ ዝኾነ ኩሉ ኣባና ከም ዝኾነ እዩ ድዛረብ ደሎ ቀፂሉ ሽዑ ከይንውሓና ምእንቲ ኩሉ ይብበልኩም ቁጥሪ 9 ንስኻትኩም ግና መንፈስ ኣምላኽ ሓዲርኩም ተልስ ብመንፈስ እምበር ብስጋ ይኩንኩምን ዘለኹም እቲ መንፈስ ክርስቶስ ዘይብሉ ሰብ ግና ንሱ ናይ ክርስቶስ ኣይኮን ናቱ ኣይኮነን እያ ትብል ሕጂ ንሕና ብመንፈስ ብስጋ ዘይኮነ ከምቲ ኢየሱስ ዝገበሮ ብስጋ ዘይኮነ ንሕና ንኃጢአት ንኹንኖ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ንኃጢአት ስለ ዝኾነኖ ግን ንሕና ብምንታይ ኢና ብላሎ ሕጂ ብመንፈስ ኢና ብስጋ ኣይኮነን بسمعت أيكونن ما أبسجا بزلوا أفتفلش بزلوا أيكونن ملاك تمسكني هون قلتنا يسوع كريستوس نعوس لزجبرو نحنا بمنفسنا خمس استجبر لنا جرنا نقط ريلوسي زجرم نجرجن إتي منفس كريستوس زي بلو يعتبر سبجنا نسو ناتو أيكونن بمنفس كريستوس أبايكم زلون نحر زي فليت أويكا أنا نحركم زي لسي أنا ناي كريستوس هيكون كون ناي كريستوس زخونا سب بمنفس ينزل مسكرو قويتا مساي الله زبل سلزي كتصلي خلو بزي كونني بتصلي مالتي نتصلي خلينا سي
تخون سمع ندخون بتات مال زجبركوا بتزحلف ندابل يكونه كونني دي بحال مسؤول يلن كوننيس يبلون نص اوصيو ناي كريستوس زغونه اتناتو زبل كله نص كم زوصه عند حسب ايو دصلي املاح تمسكنيو كريستوس اباخنتكم انتليو غنا اتسغا بسر حاتيات موت ايو اتمنفس غنا سلا صدق هيوت ايو ناي ات يسوس كموتات زتنس منفس اباخاتكم حديرو انتليو اتن كريستوس يسوس كموتات زتنسو نسو نتموات سغاخومن بتاباخاتكم حديرو زلو منفس غيرو هياو كغبروي املاح تمسكنيو سلازي سغانا معسي هياو زغون دحرينا سغانا معسي هياو زغون اتن كريستوس يسوس زتنسو منفس ابانا حديرو مهلاو اسيو نعنا هيوت زبنا هياو زغبرنا زتنسانا سي نسيو يزبللو انت لا يكونن مولو ما انت تانيكا خيل حالكم ديو عيله كيسرقكم ديو عيله كيحسكم ديو عيله يكونن نسغانا هياو دغبرو نسغانا هياو زغبرو سي ات زي مغبارنا يكونن هيسكمني كم زين ديمو داركم جميرنا مو بلكم الله حق فردنا يبعلو اي جبركايون سلاز خنكايلو خننكاي نو انا قلنا بغيتا يسوس كمص كقرب كله سي ناو قرب كله نا بغيتانا يسوس كريستوس كات كله كنبركخ كله كصل كله سي ات منفسيو نتي سغاي هيوت زهبو مغبارين دي مغبارين ايكونن نتحجسي مغبارين دي مغبارين ايكونن هيوت زهبو نسغاي نسغانا نينا يسغاي غندبل دلو فيزيكال سغا كوي نت فيزيكال سغانا سي هيوت زهبو زتنسو نتسمعت زلع علينا سغا نتن منفسنا تشكيمو زلو سغا نزسي يبلالو انتي كهبويو هيوت كهبويو سبكو بلكم الله زعمت زسرقكو غلا نغير دليلو كوسخس ابسغوس غلا دليلو نابنت زسانا يسرقنا منا تاميسو يسرق ازي اتحساسبو ايتستخاخلنا الله ات زي بلع نغويتايلو زي بلع نحر كوين تاميو انا سي بقى ولا تامي انت موتكو يحيش دينا بغويتا خيد إلو زحسب اتحساسبا يبلون تزي سرقوسي زي اساي ترفنني ريغا انا امنت ريغا لو مش سيمبل كرداكم ريغا 10 سب نحرالو قدميخا تطويل كادو مصباي تحيش ويس نفس تمت كبلو قدما بالك بقدمي وقت كيد كومينا على حسب زلنا بزعبا سكان على حسب كلنا سي تسرحكم وتخسايكم وتقليهم والمت ابرسها نو نغويتايلا يسرقني نغويتايلا يحسوني نغويتايلا كفو ነገር አይገብርني ስጋኻ እንታይ እንደሆነ ይድኸይድ እዚ ስጋኻ ህያው እንደሆነ ይድኸይድ አሜን ተመንፈስ ንክርስቶስ ዘተንሰአ አባና ሐዲሩ እንደራሎ ነትመዋት ስጋኹም ነት በሐጢያት ዝመውት ስጋኹም ሲ ህይወት ክህቦ ይዝብለሎ ህይወት ሰርቫይቭ ክገብርዩ አምላኽ ተመስገነ ይሁን ኢየሱስ ጎይታዩ 12:13 رومي شمونتينا مبارس احواتي كم سغا انت نبركم كتموتيكم نتغبر سغاغنا بمنفس انت قتلكم وغنا بهيوت كتنبريكم امو كم سغا كنبر نت سغا سبعدو ايكونان نسخاتكم سي نتبو غيرنا ابو ان نصوعلو منفس ولدنت ايكم تقبلكم انبر منفس بارنت كم بحدش نفرات اي تقبلكم من سلازي ايتم بمنفس املاح زمرحو زبلو نساتهم ولد املاحهم ولد املاح كاب كنا دما نا املاح ورسو نكريستوس موارسو اينا مسو حسار مكر انت صقمناس مسو كنبر اينا املاح تمسكن يهم يسوع غويتاي سلازي كم سغا انت نبركم تكون يهم يلو كتموتو يهم نتسقاقن بمنفس انت قتلكمو بيوت كتنبريهم سب دشغرو نغركم نا امنت زشغروم ነገር እት بمنفس دبل بزعبا منفسنا يكون እንደዛረው ዘሎ بمنفس يجرسي بمنفس እንደሆን بمنفس كون እንደሆይጋ ከሚገሩ ይሰብ بمنفس ከሆን ስጋዶ بمنفس ከሆኒ نحنا ግን بمنفس ቅዱስ ኢና ነኹም بزعبا منفس ቅዱስ ይዛረብ ዘሎ ብሩኻን
ብዛዕባ ናይ ሰብ መንፈስ ኣይኮነን ብመንፈስ ተመላለሱ بيني بخمي كري نسب زجنقو نأمنت زجنقو بمنفس نخيكونو بمنفس كلها ناس بمنفس نقول بمنفس كنقول كميل كأخ بمنفس دخوانو منفس قدوس تديل بزعبا منفس قدوس يدزار منفس قدوسي نعنا بمنفس كنكون زقبرنا منفس قدوسي مس منفسنا خوينو انتاي زقبر هيوت زهبونا تسقانا كنا ملخ زقبر انتاي نانو للنا إذن كريستوس تنسى منفسنا كون بدلنا أبا هم ندحر حدير له أبا يندحر له منفس قدوس إذن يسوع كريستوس تنسى منفس أبا يندحر له كسلي هيدكمني كزمر هيدكمني كقلقل هيدكمني نأملخ أيو كعي هيدكمني بعد إذن منفس كون زبال زلو إسخاء منت أنا منت بمنفس كونسي حسيب بمنفس كون دوتا قوي يقول نحرم أنت قل له خلنا عينك عمد بمنفس نقول بمنفس قدوس يبروح زتنس منفسنا زتنس سي أنت قامي غير إخر داكم لما عندي أتعوشنا زلوا منفس زتنس سي بمنفس قدوس يو منفس قدوس يزنق حون منفسنا شعو سجانا هي وخون مسترد أن شعوت منفس مس منفسنا خوين مستقات أما مسناي منفس أملاخ انتي لنا نتوعي له نعو أبا أبو روحو أيكونن مالتكو كما بهم قربايو كويدو لنا أبا أبو إلنا نتوعي له منفس تقبلكم يخم يزول له أملاخ تمسكنيهم سلازي منفسي كنك منفسي قال زي كونس أبا أبو خلينا بالكلنا منفسنا انتي يخون إنكح سجانا شو انتي يخون يأزاز أملاخ تمسكنيهم سجانا شو أنت يخون هيوت يركب حجي قوم لا تلما من كأخذ خيد تحت إير زين برد صلوتك زمن فس ندلا ما دك مسكده ندلا وح أبا أبو تبي الكلاسي ندلا ترد أكا ويلي أبو يباي ملشي أبو يباي ملشي تبي أبو يباي ملشي سمع عن باي حديث يملسيو أجي قول عن حريهم وهنا أبون زلوا ولسي خمي حنسا جزء اللي مسبلس حنسا سوق يبلني مش ده آيس كريم جزء اللي يلو جمر آيس كريم بس قبل مش طايا اللي نحجز سوق ندبل حلف مسبلك شوكولاتة أنت أقول عليهم عند شوكولاتة حلف مسبلك جاماري قبل أي قوارصني نبونت تقبلنت كم زلوس يردايو أبو خمزي كنونو يفلتي بحنت حتى أبو يكون أبو أيكوننيو أملاخت نولد انتهي قبرني بلا الله نولد أبو أيكوننيو أملاخت مسكني يقول يسوع قويتاي سلازي أزمن فسزي أزن كريستوس زتنس منفس نكريستوس منفسه دي تسيو وسقو قويتاكو بسقا يتسيو فيزيكالي بسقا يتسيو بروخات بمنفس هيكون انتسيو يسوع بسقا يتسيو نسقويو هيوت يبوه أملاخ تمسكني يكون سكا يسوع كريستوس هيوت رخيبو دلنا هذا سكا يسوع كريستوس هيوت ندحر رخيبو سكانا أخي خميلي هيوت زركب سكانا خميلي هيوت زركب اتمنفس مس منفسنا خوينو يوزة تنسو أملاخ تمسكني يكون سلازي ناتون دحر كوينا اتمنفس انتاك قبرنا يبلا له اتمنفس كتنسألنا أملاخ تمسكني يكون هجي قتيلو نحر معرف 10 شمونت 10 ساعات ريخما هارترا فلطت نت مغلاص دق املاخ يصبيالو مو كومخا انا نزي سقاي الزمن زي نتي ابانا خغلص زمص زلو خبري كم زي معراري امن الله اتفطرت نخونتو تغزيو الله سلتي بتسفا زغزو امبر بفقادوس ايكونن امو اتفطرت نرسو دما كبارنت طفاتنا حرنت كبري دق املاخ حراخ وص ايو بزلو اتفطرت كسا حج مسانا خوينو كم زس قرقر قلولا كم زحزون نفلط قالنا امو نسطر هيكونن يلو نحنا بخورنت منفس زلناو مسل ولدنت مالت مدحان سغانا امين رغصኛ خوين يزارب زلو بزعما منفسنا رغصኛ بزعما منفسنا رغصኛ ስለዚህ مدحالنا يسغانا انت نغبرالنا يلو نصبلنا املاح تمسكن يهون
እናተጸበና ቡሽጥና ነስቆርቆራለና ነትዝራአዮ ተስፋ ዝገብሮስ من الله بتسفى إنا دحنا زولنا أمو نتزير تسفى مقبارو إذا تسفى أيكونن نتزين رئوس تسفى أنت قبرنا يقولنا بتعجز نتبين لنا منفس دماغهم ندخمنا أنت يقبروا إلى شو يدقفوا إيو سلازن إحنا تسفى زي بقولوا سب أيتسألني أنت قبروا المو أنت نينا تسفى يسب كتسألي تسفى ده حاسسك يسوع كملس نجيركم يتها تسفى تبل أما عراريوهم تسفى قويتها كملس يا أمين أما صحف كل زول أب حدش كده نزله تسفى تزعبي تسفى نأمنتي قويتها كملس يو إذا تسفى زي السب نحردي بلو قويتها كملس يو إذا أسأل إليه خيد قتل لا خل خازيا نحن أفتقد إذا تكونيا قال فلو قويتها كملس يو إذا حسب سواي الإعلاني قال إيتي دوس خلاني زيا كتصبق وي قال له من تلا يبلان قال اي تخا غزي خمس الله يزبل تصفى له املاح تمسكن يكون انت يزبل قويتا خملسيو كوس دنيو سلاز انا نصيه خم نصه تمرعات نصيه خصبيو يزدلي بتنكم كمالالس ايدلني ابز مدرسي بتحلاف نجر كل قيلو كل فطرتسي مسقرقار له انت عينتي امتين نبردلنا يلو زي سقرقرس يلن احنا زي نسمع هنا نمبر كل فترة يسقر قرالو يزبل كله فترة زبلس كله مسقر قرالو بوجته تعينت علم يزو انت إلى نخون دلنا وجا خون الله تميت خون الله تجيبوا سبعة عامو تميت عامو عم مسقر قاري زلوا كل له انت عيد تبزلوا جنيلو مجلس دك أملاخ تمسكنيهم بوجته سي كم الله حال مسيح متيسي نزع علم زي أخلوت يزبل تسفى الله دليت الله نحن جنس دليت راح يكون نزلنا رجت أنياتات كوينا تسفى زلنا سباتنا سلزي تسفى زل وسبكا يتسلي أملاخ تمسكنيهم انت يسلز غنا قوي تايسوس كريستوس يمت مخانو يفلتي إذا تسفى زي أهيبنا خمس غدا تجبريلو فلتي راح يكونس منفسك ندخمنا انت يجبري اوكي صبو أبدخم مسيحنا لنا حج نينا يدخمنا منفس دقفو أملاخ تمسكنيهم كنرينا نتزيري أو تسفى أنت قبرنا قلنا بتأجس نتبعينا منفس دماغهم وندخمنا يدقفو أيو كم يجيرنا كم نتسلي أوكي أبزع بتسحنا لنا أبتصلت بتسح زغلو تزاريبوسي رجت أني مجمرتا رجت أني قدمينا بحلفني متاونا قدمي من بركاخنا قدمي متصلاي ناسي باولوس مجمرتا رجت أني كنكون غيرنا له كنقواقوسي كلنا زي بالناس سبات مخالنا نغيرنا له እግዚአብሔር يسمع مخانو أبو إننا خنصو على نخل منفس هيبنا مخانو تحتيمنا مخانو قدم تزاريبو أبريهلنا تبرهان أولوس كم زيلو أنت زجمر منفس ندخمنا دقفويو يلو جميرو أنت زخون خمس حاتياتنا متملالسنا لا تايم ولا حن كدقفنا عندي كدقفنا نو نحاتياتنا منفس دقيفو أي فلتني كومي كونن زبلن نصلوت نخنصلي دقفنا ترديكم دو حاتيات ندحر غيركا تنسح قال أملاكم يزبلنا حاتيات ندحر لنا ندحر كونين يسمعنا الله خوينو كنسحي تصوي نمبر تسفى نقبر نلو كدقفني منفس نقول له دخانكم بني زدقف سريك يا مسكرك ويا مسحاسات دقفنا عندي يسوع أبي أي دقفة كان يتنسح كاب كونينين خنوت سألنا قدم كاب كونينين يوصينا أملاخ تمسكنا يكون أتبقوي تازلون نسو كونينين يبلون أبتك زلوا سب كونينين يبلون زي كنت أقول نخلينا سلازي قوموا مخالنا سلازي ترد مستنبر كخنا من أنت خدق الناسي منفس قدوس انتهى لنا منفس ندخمنا يفولت أيلوس كم يجيرنا خم نتسلي نببا بحنسا كنتسلي خم زقبا لنا يا خم كم يجيرنا يتسلي خم زقبا لنا تاجبريلو عين فلتني نابز عبايد زارب نحن عينا زين فلت كم يجيرنا خم نتسلي خم زقبا لنا عين فلتني نامو سلازي اتمنفس أنتم برخات اتمنفس قل منفس قدوسي صحفوا له ولا مصحف قدسكم اتمنفس
بعليو ندخمنا بعليو بزين نجر إهتا زلمنا أزلب بزمرمر نسو ما أنتم قدوسان كم فقد أملاح جيرو يلمن يمو نتحسب منفسون انتاي مغاني فولت أيو نتوم نأملاح زفكرو كم مغربون تسوع جنا كله نسناهم كم زدق فم نفلتنا سلازي نأملاح زفكر زبل سب كبدت يقولون أي كبدوني كبدت أي كبدوني كم بركخ عمل لو تنبركخ ده أمبر كم يجيرنا خن لمن كم زلنا اتمنفس نمنفسنا خن نجرنا أيو انتاي اللي خد مهلال كم زلنا سي اتمنفس انتاي كجبريو نمنفسنا كنقرأ انتاي اللي خد تسألي كم زلنا مناتو نأملخ كتسمعوا تغل خمي يجير كتسمعوا خم تغل منفس قدوس يزدق فكا እግዚአብሔር دي سمعوا صلوت الله مليو كم فقادو زي تصلى صلوت كله እግዚአብሔር አይሰማውኒ كم فقادو زي تصلى صلوت مخرا املاخ زي بلو እግዚአብሔር አይሰምሮኒ ናብ ካልእ ኢኻ تصلي ካለላ አድራሻ ቀይሩሎ እንደካል ቋቋይሎ ካል ከፊቱ ካል መልስልካሎ ማለት እግዚአብሔር ግን كم فقادو ምን እንት ክንጽሊ መንፈሱ ይብናሉ አምላክ ተመስገን ይሁን መንፈሱ ይዝድግፈና أملاك يبارك، سلزت تبارات إنا خنصلي خلنا، منفس أملاك كم زدقفنا، كم يجيرنا كم نصلي نفلتنا، بستفعل لي من قدي خبص قلوت رحنا هنكوني نخلينا، خبص قلوت رح يخلي، أنت زي تصلي حاجة منفس كله سايد قفكاني بحث الرزبالة، تعمل أخت النساء، كتصلي سي أنكد راح أمبر منفس كله سنتاي جبري، دي خامنا سلز فلت كم يجيرنا كم نصلي ساعتها يكون ندوس كم منفس كله. تعي حسب فقال أملاخ أنتي مخاني يزفلتك فقال أملاخ حسب أملاخ قال أملاخ أنتي مخاني يدزخرك كم يجيرك ختصلي كم زلك زنقرك سلازي دومنا أملاخ زفكروا يلشعوا كم مخروز تتصوعوا كل نجر أنتي نسنايم وقدميت دمت كل نسنايم سودك مستحن كلك قال مسو كل نسنا إيلو ولا قال يكون كم بزعوي يكون النزهر بزلو تزقدم سين تايو نأملاخ مفكاري أو علنا دو أفتح مسمر أفتحنا أملاخ مفكار تبلسي أب علنا نو شعو جزء أبير كده جفنا أنت هيكونن كبيد هيكونن أملاخ مسكن كم زد قفوم نفلت إنا نتوم كلام زفلت نسو نبزعات حواسي بخرم أنت خون نمسلو ودخ مسلو قدم مدوم حسب እግዚአብሔር እዚዩ حسب እግዚአብሔር እዚዩ እንታዩ ንሕና ምን ምስሊ ወዱ አሜን መሲልና አብዝ ምድርዚ ክንመላለስ ንእግዚአብሔር መደብ ስኻብ ቀደም ኮምዩ አምላክ ተመስገነ ነቶም ቀደም ዝመደቦም ንኣታቶም ካጸውዖም ነቶም ዝጸውዖም ንኣታቶም አጽደቆም ነቶም ዝጽደቆም ንኣታቶም አኽበሮም እምበአርሲ ብዛዕባ ዝነገር ዝንታይ ክንብልና አምላክ ምሳና ካብ ኮነኸ መንዩ زخوننا منيو زقاومنا أملاك تمسكنا يوم مني أنت يتجبرنا لذي نايتا كونني ملسي أمود أتملي سلنا له أملاك مسؤول زخونة سب زقاومو يلن زخوننو يلن يزبزلو ناب أملاك نخن قرب ناب أملاك نخن قرب أفدقك زي أبير أملاك كن كحكح نجزي أبير كن حتسي زقاوم يلن حنتسي فقر أملاك تسرتنا سر سديدنا كن ملالس راح يزدلنا እግዚአብሔር لاخي مسكن يسوع قويتاي ስለዚህ مودعታ من كم زي قاومنا نغيرنا له نتوم حريات املاخسي زخصم منيو زون زخننو مني مالتي املاخ يتزصدق اتزخننك منيو يلو شعو حتى نمودعታ خيدالو بزعباتنا يكونني دغاغيمو كوننسي انتي مخانو اردي انالو زخوننهم كمني كريستوس يسوع اتزموته ارخموتات قاز تنسي ابيمان املاح كوينون مئنتنا زلمن زلو ايو كابتا فقر كريستوس زفلنا مني يلشو اجي كاب فقر كريستوس زفليو ابز بصحات تصحيفهم الله 10 سنه تصحيفنا له كميم انت خاملو معلت نقتلالنا كما باقيون تقصرنا يلس زبل صحف ጭንቀዶ ጸበባዶ ስደዶ ጥሜዶ አርቃንዶ ፍርህዶ ወይ ሰይፊ ሞት ኮነ ወይ ህይወት መልአክት ኮነ ወይ ገዛእቲ ዘሎ ኮነ ወይ ዝመጽ ወይ ኃይልታት ልዕል ዝበለ ኮነ ወይ ትሕት ዝበለ ካለ ፍጥረቱን እንተ ኮነ ካብታ ኣብ ክርስቶስ ኢየሱስ ጎይታና ዘላ ፍቅር ከቶ ክፈለና ከም ዘይክእል
أرجيس الله مو بزخلو بتزفكرنا أتبقنا نسعرنا أملاخ تمسكن لهم سلازي زين ريون قاب صلوتي أنت عايز زخل كلنا عايز بزله ما مخنيتها مش علنا قاب صلوت زخل كله ريوم أنت يوم دخل كلهم انقدو صبابادو سددو تميدو ارقاندو فرهدو سيفدو موت كونه وي هيوت ملائكت كونه وي غزاتي زلو كونه حج نداتكم لو خيدو ጭንቀት ካብ ጸሎት አይፈለኝን እዩ ጸበባ ካብ ጸሎት አይፈለኝን እዩ ስደት አይፈለኝን እዩ ጥሜት አይፈለካን እዩ እርቃን አይፈለኝን እዩ ምሻለው ሰብ ዘመخني ጭንቅንቅ ይለቀኒ አብዳቀኒ ጭንቅ ሶይ ጭንቅንቅ ይለቀኒ እዩ وشديش ورح كوي تفي يوسف تلا تفيها قال أملاك منكم يبلناني مسجن كاتناسي كن مبركخي قال أملاك زم عدنا مستميتنا خن مبركخي زم عدنا قال أملاك آمين مس عرقنا مس سيفي قال جزعتي ما أجاننت ولا يقولوا خفتها فقر خرصوصي فلي خوننا زخيل يلن كونيني يلن إزيوم سخوننا أيجبومني مغربنا بقيتنا يسوع كريستوس ممتعنا بأملاخ دليت أملاخ مفتش أمسي زياتهم تجبرنا أيجبومني كخوننا أيجبومني ملاخ تمسكن يهون يسوع قويتاي ملاخ يمسكن زيابير يمسكن آمين سلزي أتني دخمنا زدقف كم يجيرنا خنصلي كم زلنا زنقرنا أملاح منفسو لإخوة أملاح تمسكن يهون أبا أبو خنبلو يسوع قويتاي أفتي لقواس قويتانا يسوع كريستوس أب معرف شعتسي بزح نجار غير له عندك مزامرتي تصوعهم سلطان هيبوه معه بزح تأمرات غيروس معرف شعت إذن بدله أفتح عسر شو منتقاشعو كل دما نبين وخص اللي خلوا زبلاله دق مزامرته مسؤول نبرو نسون سبمني له حاتيتهم أفتح معرفتها شو أفتي إسران شو منتن أب إسران شو منتن دحريهم كم زد بلاله دحري زربا زي أب سمونو أب بلغة كنا نبيتروس نيوهانس يعقوبن تماليو كتسلي نابكرن ديبه بلنا أوكي زي حاجة خطر دوالي لهم أبكرن كديو بخلوسي بيتروس يوحنس يعقوب تنسحو شريو تنبركه ديلهم اتمقربنا أملاك سنتين مغاني يخردأكم دليل الله كم ودي قدم سوري حتتهم تحتتهم ديمكم سلسة شعب تقبلوا تساقروا حمد غيركم دو قالوا هم يلوم قدمت عليكم على خدان كيرو يلوم عيبلهم سلسي بزي كونني نابكرن نداي بنصلي لهم نعنا يسكن نصلي لهم ما عندي ملاخ تمسكنهم اتمنفس كمي كم زدق في حجره يوا سي كون زدلي نحنا صريت دحر صريات كوينا مو صلوت يدليناني لمنا يدليناني نمنتاينا مو نغبر نمنتاينا نعنا يزدلين نعوم يزدليهم مر غويتا يسوس كو ولا بتاعته خوينو صعدا خدان ولا نو نلعل ندي بيلهم أبتعتكم مخونا كاب كوني نسي نوصا كابت ناي مدري نجار نتاعي نكون حافلنا نوصا كابت سب زمالازو كابت نور تبلو كم سب زخونكم نجارسي كاو نتاعي كبريلو كاو كابت نور نجار كابت نور كابت كل سب زقبروسي وص فلي بليلو نعنا هي مسايلهم ما عند تسأليو أبتغرن حزوهم مسكرس من دي تغيروا قويتاي كو تغيروا كان ببارو تبير هتر دعنا منتي رأيبلو كتصلي خلو تريت قصو تلوت كداونتو برقرق زبل صعدا خدان كونه انه دما كلتا سبات نساتهم كموسين إلياس ندابل غير تصليو نيرم ديو نو سبيسيفيكالي سي أكن دمسو تصليس ريو نيرم كمزيو ندار أي خلو السو يتصلي نبرة أتبل ندار تصلي عند حرتري يهون كاسو يزلوت تتصلي يلوت أملاخ تمسكن يهون تنشن نابز تموتو كلهم نابز تموتو تنامود دا تخدقركم زل الله خزي أي تسرقوا
እንዳ ጸለየ ይኸሎ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ይጽልዩ ነበሩ ሙሱ ዲያት ብልታ ጻፍቲ ኢየሱስ እንዳ ጸለየ ይኸሎ ንሱ ተለወጠ አትብል እንዳ ረአዩ ኸያት ልወጥ አምላኽ ተመስገን ይኹን ዝጽሊ ሰብ ናይ ጸሎት ህይወት ዘለዎ ሰብ ኩላቶም ላ ተዓዘቡ እሱ ልወጥ አምላኽ ተመስገን ይኹን ምኽሪ አምላኽ የምጽእ ሽዑ حسب أملاك يمتص قلت أنا يسوع كريستوس كو حسب أملاك مخرى أملاك يعز وريد شعو كل شيء خنريكا سخنا تسألها خنريكا أبز مسا خنكون تيندا خنسال حلقة لو هلو لو يبروخان بدحري يدمت هلو لو نتدي تسلي سبيخات حتو قويتان تايلو أملاك انتايلو يخاطب أي بلني جن سبكم أسرع جن تلويت خامة يخلقها حسب أملاك حس خامة يخلقها نخيد بقولوا نفط النور نملست بالشو أمين سلزي دحرت صلوت انتايلو بلا له ملوات الله أملاك تمسكن يخون أمين من فس قدوس نتسجع انتايجرو بلنا له مسقو قلنا قويتا يسوع كريستوس عريوم يلوات مخانو تسجع زن تبارك يخون مخانو ناي صلوت هو زلوا سب قصوا ينصبارك أملاك تمسكن يخون سعد خداون تيزلوا أين خطفيت خير أخيرا سمعوا قال بتشاهون الرأيك هاللمبر زل سبكم يبروحات السلوات أتم قالوا زي كل وات خوليهم كعزبوا يخوليهم كريو خوليهم حسب كهبوا خوليهم أبزح شنا أبزح شرش زي أقوت حشنا سالونا اللو بزح نمنتها بقرب ده حس كان نخيتك أبزكم حشنا نيرو بتروحينا كم أبزك زان نقل دلنا خذ بالتقليها إذا نايسب حسابي حسب زبلايو إذا أبي هركنكم يكون زبل زلوا أتبس جهاز نريء يكونن إذا أبي هرد زاره وزلوا إذا أبي هرد منفسنا قدايا اللو مسانا قدايا اللو أملاك تمسكني يكون أمين سلزي هواريات بحبرت تمرت هواريات إن ده تمهرو إنجرا بحبرت إن قرصو لنا له أبغى زخون كان ده يوصلني لكم بعده درار قويتا ده إحنا أخل خد درار قويتا دمو قاعد أي بحبرت يزبل قال أملاك بحبرت يزبل بأونلاين درار قويتا أي وصلني بروخات أي وصلني بحبرت بمقراس إنجرا يزبل أملاك تمسكني هون نتاع حبرت زتوهابه سلطاني أملاك يبارخ يسوع قويتاي أمين يسوع قويتاي سلازي بدحريو انتهى لكم قدم تمرتي أوكي بدحريو مقراس إنجرا تسعيبوا زمت انتهيو صلوت هاليلويا سلازي ناي صلوت هيوت كهلونا هيوتنا خا نستحقل لنا نزي تصلي سب انتهي كقبر دلو نختصلي كتصلي تراح يزلو أمين نزي تصلي سب سمعوا نزي تصلي سب نختصلي أملاك حيل من أنت خبو ختصلي تراح يزلو ولا حنت دقيقة طون بقى قويتا ناي صلوت هيوت كهلواني حيلها بني دحريلو ملسلو ملسي علو أملاك تمسكني يقول قويتا يسوع كريستوس أنت تصلي يقولون دحري خايقون أو قويتا كله مسوم ينيرو أفتخرن نمود أتاكزي مسوم كوينيرو لتحفتي حيل دي هو مقا قال شكوع نتعاد شكوع عبيلس مساي تصلي حجي أي السقي أخذ حتت قويتا يلولو نعود تصلي ومساي كله حراي مسخام بركخ انتهي لنا هنا خنصلي قويتا منفسنا ندخامنا سلازي دغفو منفس قدوس ينغرنا شو وصباح كسقل سلازي خونه قويتا جصليو خمس غبرو يلو ملختي ابن قويتاكم ملختي بوي ابراتعو ويم ور ملأخت متيوم زباراتعو ملأخت مسغن يهو امين سلازي كنصلي سب من انت تصلي اوكي زي انا مودات نغركم يخودي بطرس ابت اسر بيت مساتو مساتو وفت بطرس يعقوب صحيبو مسقتلو هيرودس بطرس زما دس نتهزب دس كم زبلو رأيهم نبطرس كاسحيبنا بإسر بيت أتوبل بطرس دما بت إسر بيت انتهي قبربل بت بلا يبل مش دك إيسو بطرس أتا محبر دما سل بطرس انتهي تقبرنا برت تتصلي نبرت سل بطرس جن بطرس نختصلي أيقونة تتصلي نيرا تنبركه من أنت نعملها كلم من أيقونة تا محبر تتصلي نيرا
ጴጥሮስ ናይ ጸሎት ህይወት ዘለዎ ሰብ እዩ ብወንጌል ይተኣሲሩ ብሩኻት ዕዋላ ኮይኑ ጽርግያ ገለ ኮይኑ ሒዞሞ ህይወቱስ ናይ ጸሎት እዩ ንዕበጥ ደበሎስ ብጎይታ አሚን ይበጥ ኢሉ كلا أبغى زخا بيت ولا بيتروس كا بيت إلو نبلا تاي بيت نبلا نقول لحنا بيت كم يكون برهان هاي تصلوا هي زي بقول سب ولا تسألي خلوا أي ولا عندي لو تزاي مت قبلكم كلهم بيتروس ناي تصلوا هي وتسلزنا ورو تام حبر كأم أنتوا تسألين يرا أملاخ تمسكنيهم زي أبير دمان تاي جبرهم لنا شو تصلوتهم سمي أفدقن بيتروس تتواب بالله أملاخ مسكن يسوس قويتايو سلازي نزيت اللي سب بلكم الله نزيت اللي سب نخت اللي كتسلي راح يزله بقى نخت اللي سي كتسلي راح ولا حنت دقيقتون قويتا أدلها بن بقى حيل صلوتك حدث أدلها بني حيل صلوتك حدث أجي كل شيء نصلي خلينا نحرسوا عليكم أفتي نعاي ربع صلوتنا نصلي خلينا نزيت اللي سبعة نتايلنا نصلي له ما سوي أم أنت حدث ينانول مش زفرسوا نايت صلوت هيوتهم زرسوا واسي نخص اللي ينامر أكون دوم سي دحر نتصلي خوينا أمو حدث يدلنا نقول شع بقى شو ساعتهم أتيهم أتنا بلهم نقول لسه قال لكم يا لهم ما عندنا نفس راحكم من هون نيرو نايت صلوت مستير بتعم خرد أنا بروح نايت صلوت مستيرسي personal مخانو بقى أبو إلنا نتسوى على منفس توهيبنا personal مخانو قويتايس بقى قويتايسوس كريستوس person يسوي تلويتو مسا خنصلي انت زبلون يرم متلوتو رجعني سلستيو متلوتو يرم تعالى مخون يرم سلستيو حسب أملاك يزوم كأن تحت موردو هو مسنا أملاك سب مخان تعمي بروحات نا أملاك سب ندي شو حزك أخورد كله مورد تأبي حزك أخديب كله مدياب تأبي نحر كوين كاغن نحنا هنا يتصلت هي وانت زلنا أنتم كم عينت أباي زلنا نيتصلت هي وتهدلنا أملاخي مسكن لذي أبتصلت أتيخاخ زي الوقت نجار يلنا personally يدل له هج personally نتوم زي تصلي ونتصلي لهم لا هو نتصلي ناس الهجر نتصلي سلا مدر نتصلي سلا مرحت نتصلي سلا بزحات سينا نتصلي أملاخ تمسكن ما أملاخ سلا زي تصليش نعوم يخلنا مالدي كم يكون عندنا لنا أتي حسب بتخكل تردوه أمين بزعبة أمنت إن تزاركون دحر بزعبة عالم زلوا سوا تحسب لهم كينكم نعم لنا تسوينا نعم كنا دحين كوينا تسوينا فلا ليهم رأيوه بزعبة أمنتي أيد زارب زلوا أماني كوينو نايت أولوت هيوت زي بلو أمنتي كوينو من العال حزوم دايبو أملاخي مسكن نقول له حزبي حزوي دايبا بحنسا نتوم زأمنو يمسو حزوم دايبو زأمن سبسي أبو زبل انتهى اللو بلا لهم منفس قدوس اللو زي أمن سبقن منفس قدوس يبلون منفس قدوسو زدك أسا بقى ختس راح قيق خون زي أبير كتسومو كجمر منفس قدوس مسوهم زلو كبر نجر حيزو دك يسوهم زلو راح زي أبير كذكروا إخاد سلي Thank you Jesus Hallelujah كتسينا نصلي تسينا نصلي تسينا نصلي مصلي كبيد يكونن بروخات بو يجمر امين بو ينا نجمر كبانا نحر جميرنا هندكمينا كنصلي خلينا سي بانا نجمر بو بتحيل زهبنا منفس قدوس كم زلنا اسو ندخامنا سلازفلت كم يغيرنا خم نصلي املاخ تمسكن يكون اسو بو تبقيسنا املاخ تمسكن يكون بتنعتو حوي نحر تبقيسنا بتنسو دسدو ملأخت نحر تبقيسنا خاب كنين يوتينا أب عرفت آتينا خنصلينا أملاك تمسكنيهم سلز صلوت انتهي بلكم الله صلوت عرفتيو نا عرفت بوتاي أملاك تمسكنيهم مغرى أملاك تسمع الليو فقال أملاك تفلت الليو هاليلويا نجزي أبير كتسوى اللو زقللك بوتاي هاليلويا thank you Jesus هاليلويا كاب كنين أوتيخا هاليلويا أفتا نايت منجستي فكر ودخا يأتي خلنا بأمنت كنملالس حيل ذهب كنا Thank you Jesus. Thank you.
بتصلوت كنخبرك እግዚአብሔር አምላክ بقال أملاك كنخبرك بمئزاز كنخبرك نأخان دافرهنا ما أنت خنملالس قويتا خطرد أنا يتصل لهم نتام حبر دما بزلا صبوق كون الله خمس تبهله بقويتا بيسوع كريستوسم نزم حبر صبوق كون لنا يتصل لهم بقويتا بيسوع كريستوسم تلويتنا እግዚአብሔር أملاك كنقلقل تلويتنا ما أنت خنقلقل هاليلويا بردو حسابات ما أنت خنقلقل باهيلنا ما أنت خنقلقل كقويتا كترد أنا يتصل لهم بقويتا بيسوع كريستوسم እግዚአብሔር أملاك كملنا እግዚአብሔር أملاك بقومو خنبر زي كونس هاليلويا بفتح منفس بفتح نفسي بفتح سجا كنقلقل كقويتا كترد أنا يتصل لهم بقويتا بيسوع كريستوسم لومي كبدت زبالة كله يزرزر له بشم يسوع كبدت زبالة يزرزر كبدت زبالة يزرزر بقويتا بيسوع كريستوسم كلني زبالة يزرزر بلا له كم قالوا يزرزر بيسوع بشم يسوع فوسي يكون بلا له فوسي يكون قبل الولدنا فوسي يكون بلا له بيسوع فوسي يكون قبل الزوم هتسألات زيهم فوسي يكون بقويتا بيسوع كريستوسم بقويتا بيسوع كريستوسم قبل العبيت فوسي يكون بلا له بقويتا بيسوع كريستوسم حيلي يكون እግዚአብሔር مدرب حيلي يكون بلا له باسم يسوع እግዚአብሔር አምላክ ጸኒዕና ምእንት ከነገልግለክ حيلي منفس قدوس حيلي ابزحو ذهب منفس ابزحو ذهب منفس املاخنا خمو ابزحو منفسو كندي زهيبكم تباهل تصحف له ابزحك منفسك غويتا يسوع ابزحك منفسك እግዚአብሔር አምላክ thank you Jesus بزتلوط امرو بزتلوط እግዚአብሔር አተሐሳስባ بزتلوط አካይዳ እግዚአብሔር ከነገልግል ክትረድ አና ይጽልያለሁ በጎይታ በኢየሱስ ክርስቶስ በሽም ኢየሱስ አብቀርባ ጥራህ እንዳራ አና እግዚአብሔር ከይን እንቀፍ ምእንቲ ነትናይ ሩህ ምእንቲ ክንሪ አይንትና ክትከፍቶ ይጽልልሁ ናይ ሩህ ክንሪ እግዚአብሔር አምላክ thank you Jesus ሎሚ ራእይና ስለዚህ حدثك ሎሚ ተሐሳስባና ስለዚህ حدثك ሎሚ አካይዳና ስለዚህ ተሐደስካ መሰዊታት ሎም አንቲ ስለዚህ ተሐደሰ ጎይታና መስክነካለና مسويتات سلز تحدث قويتا نمسكنك كالونا thank you Jesus نتوما بدخام زلو نصلي لهم علينا بقويتا بيسوع كريستوس ما انت تصليو نصلي لهم علينا باسم يسوع ما انت تصليو نصلي لهم علينا ما انت خمل على سوق እግዚአብሔር አምላክ مسويهم كحدث نصلي لنا بقويتا بيسوع كريستوس thank you Jesus كم زينا بحقوس كنملالس قويتا سلترد أنا يمسكنك كالهم هاليلويا يسوع قويتاي እግዚአብሔር አምላክ ተመስገን ይሁን ነዚህ አብዝ መንፈስ ተወና አምላክ በመዝሙር ምስጋና ጌርና ክንውድሶ ኢና አሜን ስሐውና ኮይና በመዝሙር ውዳሴ